الجنون اللي بيحصل في توابع مشهد امستردام موضوع ليه توابع مهمه جدا. اهم الهوامش انه روايه الكيان اصبحت لا تصدق واصبحت مثار للسخريه. يعني انت لو لقيت اكتر جمله ترددت اوروبيا وامريكيا وبل في انحاء العالم انه خلاص ما بقناش قادرين نتخيلكم، العب غيرها، دور الضحيه ده لا يليق بكم. دور الضحيه اصبح لا يصدق على الاطلاق، وده من اخطر نتائج الطوفان. الموضوع الجنان وصل ان وزير الشتات الاسرائيلي طلع يقول ان في بنيه تحتيه لحماس דאחל הולנד. בוא נגיד אם זה המוסד, זה הגוף הכי רציני במדינה. הם מאוד רציניים, ואמרתי לכם, הם עשו, פנו, דרשו. מה שכן, צריך לומר שההתראות מהסוג הזה על הפגנות אלימות, יש... כל הזמן. יש הרבה. זה לא שהדבר הזה... אי אפשר לעצור את החיים. כן, וכמובן זה גם לא בדיוק הייתה הפגנה אלימה, אלא זה היה בעצם לינצ'ים בכל מיני מוקדים בתוך העיר. אני שמעתי שהם העבירו ביניהם הנהגי מוניות והורידו אותם בדם ספור. צריך לומר דבר נוסף, יש תשתית חמאסית חזקה מאוד בהולנד, והתשתית הזאת היא כנראה זו גם שעומדת, זה יותר פיגוע מאשר הפגנה. פיגוע ולא הפגנה. כן. מה, יש פצועים מהאירוע? היו סדר גודל של 7-8 פצועים, החמור בביניהם אדם שעבר את הרגל, והם כולם שוחררו מבית החולים. אוקיי, עכשיו... زي ما العرب عملوا بالظبط بعد الانقلاب اللي قسم المنطقة العربية نصفين، أتحدث عن انقلاب يوليو 2013، اللي هو أي حد مش معانا في إجرامنا ووسختنا وقدرتنا وخيانتنا وعملتنا يبقى إخوان. يبقى إخوان على طول. أي حد. نفس الأداء بتاع لازم تشيطن جزء معين. المهم، فوزير الشتات واضح ان دي الحكايه، اي حد هيبقى يقف امام ذلك الكيان يبقى حماس على طول. فان قائد الشرطه الحمساوي، قصدي الهولندي، انا اسف، قائد الشرطه الهولندي الراجل واضح جدا، بس طلع ان هو متربي في بيت الشيخ ياسين. الواد ده عبيط بتاع وزير الشتات ده، شبه العبط اللي بيستعين بيهم النظام في مصر. يعني وجوده كده وطريقه كلامه نفس القطعيه، والله العظيم. وجوده صاحبه التصريحات اللي قالها دي سخريه رهيبه جدا. والكل استدعى بعد تلك التصريحات اللي هو البنيه الكبيره للحماس في هولندا، المشاهد بتاعت المتحدث باسم الجيش الاسرائيلي وبيقول اصل المستشفى تحتها بنيه تحتيها، واصبح الموضوع مطار سخريه. اكتشاف نفق خماس في ساحه يوهان كرويف في امستردام، والجند اهو بيشاور عليه، لقوا النفق ناقص التصوير بس ان شاء الله، لقوا فيه الاماكن اللي وطلع السنوار ما ماتش. احنا على يقين من ده على فكره، هم بداوا يتيقنوا من ده. قال لك عايش في نفق في هولندا. وبقى في خطر على اوروبا، اصل الاسلام بيسيطر عليها وده خطر عليها. جالهم جنون، بقول لك ديفير كريف مسؤول سابق في الشبكه. זה חוזר איתך שוב לנקודה שאיתה התחלנו, על ההתראות של משרד התפוצות, ואתה בעצם נגעת בנקודה של המידע המודיעיני המופשט שבעצם הם מקבלים שם, וברגע שהם קיבלו את המידע הזה הם לא עשו איתו שום דבר ולא עשו את הפעולות שצריך לעשות על מנת להבטח גם את הישראלים וגם את השחקנים. פשוט מאוד, אני חושב שהאירוע הזה מדגים לאירופה שהיא עוד לא התעוררה. היא עוד לא התעוררה לסיטואציה שהאסלאם משתלט עליה. اوروبا لم تستيقظ حتى الان. مش قادر تتخيل المد امستردام دي طلع المسلمين والمقاومه عامله فيها شغل كبير جدا. لما شفت تلك التصريحات العبيطه من مسؤول الشباك،
افتكرت على طول تصريحات الانجاس بتوعنا عبد الله بن زايد وابن سلمان والسيسي اللي بيحذروا اوروبا من المسلمين. مش عارف مين اللي بقى يغش من التاني، او في تناغم وهارموني بين اوساخنا وسخة البطن اللي تسيطر على المنطقة دي وبين اشقائهم في تل ابيب. يكون الفكر اللي احنا بنقدسه ده يدفع بالأمة دي بالكامل ان هي تبقى مصدر للقلق وللخطر والقتل والتدمير في الدنيا كلها. مش ممكن يكون الفكر ده. ومن ترويع الابرياء الدول الاسلاميه وفي جميع دول العالم ان يستمر اكثر من اليوم، فاليوم بدات ملاحقه الارهاب، واليوم نرى هزائم في كثير من دول العالم خصوصا في الدول الاسلاميه. كما يتم الآن الإسقاط الحر من الارتفاعات العالية. من وجهة نظرك هل من العدل أن نصف ما نواجهه بأنه إرهاب إسلامي متطرف أو لا؟ نعم، إنه تطرف إسلامي ينبغي مواجهته ويجب تصحيح الخطاب الإسلامي. يعني 1.6 مليار هيقتلوا الدنيا كلها اللي فيها 7 مليار عشان يعيشوا هم. من فضلكم انتبهوا جيدا لما يتم نشره في دور العبادة. 60% من المنضوين إلى داعش اليوم الذين يأتون من دولة أوروبية لن أسميها هم متحولين إلى الإسلام. ده وسيم العرب، تخيل، ده وسيم العرب، تخيل الإمارات بفلوسها ادته وسيم العرب. السعار اللي فيه الكيان وأذنابه المنتشرة بقوة في كل أنحاء العالم وصل لحد كريم خان. كريم خان اللي بيحقق في محكمة الجنايات الدولية، المدعي الأول للمحكمة الجنائية الدولية اللي طالب باعتقال نتنياهو وجالنت فجرائم الحرب اللي عملوها في غزة. بيطردوه ازاي بقى؟ يتعرض للملاحقة والتحقيق. ده دكتور أسامة رشدي بعت لي لاتهامه بسوء السلوك الجنسي بعد شكوى تقدمت بها سيدة ضده، ويجرى الضغط عليه الآن لكي يتنحى. كريم خان اللي قال نتنياهو ورئيس الأركان وجالنت، نتنياهو وجالنت يجب اعتقالهم كمجرمين حرب، واللي خلى نتنياهو في رحلة خد رحلة مباشرة عشان ما ينزلش ترانزيت في أي حتة ما يطبطش عليه. المحكمة الجنائية الدولية تفتح تحقيقا ضد كريم خان بسبب سلوك غير لائق. ده الأداء العفش بتاع ولاد العم. بقول لك ما تبقاش عارف في المنطقة مين غاشش من مين. مسؤول الشباك لم يتوقف عند هذا. قال له أوروبا امسك أعصابك، كوباية شاي بعيدها عن إيديك، السيجارة حاول ما تخليهاش تحرق الجلابية. لم يتوقف عند هذا. قال له أوروبا إحنا بنحارب الإرهاب نيابة عن العالم. מבחינת ישראל, אנחנו מדברים על 7 זירות עד היום, אפשר לדבר מהיום על הזירה השמינית. זאת הזירה השמינית. אירופה היא הזירה השמינית, האסלאם בעולם היא הזירה השמינית, התיירים שלנו שיוצאים החוצה לנוח או למשחק כדורגל וכולי הם בזירה השמינית, ובזירה השמינית עדיין יש או אדישות או חוסר הפנמה עד הסוף לגודל האיום. כי המלחמה שאנחנו עושים כאן בישראל, בעזה ובלבנון, היא המלחמה שלהם. אם הם לא מבינים את זה, שהמלחמה הזאת תגיע אליהם לאירופה, אז הם לא מבינים. האירוע הזה הוא אירוע שאמור להעיר את אירופה. אירופה אמורה להתעורר ולהבין שהאסלאם כרגע משתלט על אירופה, ושישראל נלחמת את המלחמה של העולם. انتوا بتحاربوا الإسلام نيابة عن العالم ولا الإرهاب؟ حقيقة تناغم رهيب غير مسبوق. الجملة اللي بيقولها مسؤول الشباك السابق دي تعليقا على أحداث أمستردام، السيسي وحفتر بل وبشار كلهم بيحاربوا الإرهاب نيابة عن العالم، مش إسرائيل وحدها. كل الشلة الطاهرة دي بتحارب الإرهاب نيابة عن العالم.
الشعب المصري بيخوض معركة الإرهاب بصدق وبقوة. الحكومة السورية ما تزال تعمل بأقصى طاقتها انطلاقا من مسؤولياتها وواجباتها تجاه شعبها، يمكن مش بس للدفاع عن مكانته وعن دولته، لكن يمكن بيخوض ده بالنيابة عن العالم كله، وبياخدها الحقيقة بقاله 4 سنوات وبتواضع بمفرده لوحده. وأضاف الجعفري أن سوريا تقاتل الإرهاب نيابة عن العالم كله. نحن قلنا نحارب الإرهاب نيابة عن العالم، ليس فقط نيابة عن العرب. تناغم رهيب جدا جدا اللي بيحاربوا الإرهاب نيابة عن العالم كلهم، إسرائيل ومصر وحفتر وبشار وابن سلمان، كل واحد يموت اللي هو عايزه ويقول أنا بحارب الإرهاب نيابة عن العالم. فمسؤول الشباك بيستعين بنفس التصريحات العربية، يحطها في الصيغة العبرية، وطالع يقول للعالم انتوا ليه سايبيننا كده؟ نفس الجمل اللي כان بيقولها السيسي. בהקשר הזה ברשותך מתן, אני חושב שאחד הדברים הכי לא ברורים איך זה קרה בשנה האחרונה, זה איך מאירוע שאנחנו הותקפנו, ואנחנו היינו הצד החלש, הצד שבו טובחים ואונסים וכולי, איך אנחנו לא מקבלים את הגב של העולם. איך מדינת ישראל לא ניצלה, סליחה במרכאות, אירוע כל כך קשה, למצב כזה שבעולם אנחנו נזכה להעדה, נזכה לנקודות, אנחנו כאילו עכשיו הצד התוקף, ולא הצד המתגונן, ואני חושב שגם בהקשר הזה יש המון לקחים להפיק. وجماعة والله العظيم احنا حقيقة بنعيش فترة حالكة محتاجة فناطيس من الصبر. فناطيس جمع فنطاس. طيب هل العالم بقى يصدق تلك الرواية والطريقة؟ ما حدش مصدق خالص رغم الضغوط الرهيبة اللي عاملينها. موضوع عامل قلبان كبير حتى الآن. كريس كونزلس ناشط بريطاني طلع عمل فيديو قال فيه لازم نوقف مشاركة الفرق الإسرائيلية في ملاعبنا بسبب اللي بيعملوه. لو روسيا هي اللي عملت نفس اللي عمله مكابي الأمر كان هيبقى مختلف. Israel needs to be banned from football right this second, because last night Israeli football fans of Maccabi Tel Aviv were rampaging through Amsterdam, stealing Palestinian flags, burning them, attacking people and taxi drivers, and generally just causing havoc. And I just want you to imagine for a second that Russian football fans had rampaged through a European city, stealing and burning Ukrainian flags and attacking people who dared to show solidarity with Ukraine. There would literally be international outrage. World leaders would be telling UEFA that they had to ban Russia instantly. الواد هيتجنن. قال لك الاسرائيليين هم السبب ولازم نتعامل معاهم تعامل مختلف زي ما تعاملنا مع جنوب افريقيا. سيبكم من روسيا. زي ما تعاملنا مع جنوب افريقيا وقت الفصل العنصري. When it comes to Israel, there is a complete double standard, because even as their crimes have worsened far beyond anything that Russia has done in Ukraine, Israel's banning from UEFA remains a complex and hot political issue that simply cannot be done. And as I say every single time I make a video related to football and Israel, this is not some benign thing done to just target Israelis for no reason. International sporting boycotts against South Africa during the apartheid era had a massive effect. And if the same was done to Israel, it would serve to isolate it so much and target the apolitical within its society who enjoy football and the benefits of the apartheid regime. And then for a second, these people might actually think and try and make a change from within, rather than rampaging through European cities like this. وزارة الصحة اللبنانية ما يقرب من 3200 شهيد و15000 جريح. 3200 عفوا 15000 جريح في لبنان. كريس كان هيتجنن بعد ما سمع الرواية الملفقة والمخرمة
الإسرائيلية. وقال يا جماعة إزاي كده؟ incident with the Maccabi Tel Aviv fans in Amsterdam is only getting more insane because last night they were targeted after their horrendous behaviour, and instead of maybe considering why UEFA let a country which is currently committing genocide and ethnic cleansing against Palestinians and whose football league is filled with racist teams who pride themselves on not employing Arabs, well, instead of dealing with that, of course Zionists and Western media are pretending that this is somehow similar to the extermination of Jewish people in Europe in the 1930s and 40s. And I am sorry, this is ridiculous, and it diminishes the legacy of these horrors, because these people were not targeted on the basis of their Jewishness. They were targeted because Maccabi Tel Aviv fans are violent hooligans who were rampaging through the streets of Amsterdam, attacking people, tearing down flags, chanting about there being no children and schools left in Gaza, saying let the IOF win so they can fuck the Arabs, and other just horrors. These people need to be banned from international football. قال لك الحل مع هؤلاء ان احنا نمنعهم من الملاعب الأوروبية. دول هيعملوا مشاكل بلا حصر بسبب هتافاتهم العنصرية. Is squarely with UEFA. This isn't some anti-Semitic outburst against Jewish people that came from nowhere. This comes from the racism which permeates Israeli society and the way in which this spills over whenever Israelis travel to other countries. And as I say, UEFA is to blame, because this isn't even the first incident with Maccabi Tel Aviv fans. In March this year, they beat a Palestinian man unconscious in Athens before their game with Olympiacos. And yet instead of dealing with them, UEFA lets this group of people who celebrate genocide and violently attack those who oppose it continue going around Europe to do more celebration and then expect people not to react. This is farcical and ridiculous, and the way in which it is being framed, as I say, is just disgusting. كان في نشرة أمريكا أيضا هيتجنن من قصة الضحايا الدائمين دول، لعب دور الضحية. ستو بيترز قال لك دول محترفين في تمثيل دور الضحية رغم إنهم دايما هم اللي بادئين. These people are such perpetual and professional victims that the Israeli government came right out and said with a video statement that the Jews are under attack with brutal force, that they're about to die, and that they're the victims of a modern-day pogrom. They just love this shit. Look. At this very moment in Amsterdam, Jews are being attacked at multiple locations with brutal force. It's a pogrom in action. I call upon the Dutch authorities, the Amsterdam authorities, to act immediately to prevent further injury and to prevent the loss of lives. You know, our good friend Dan Bilzerian offered up a great response to this kvetching crybaby. He said, quote, "The world has been saying that about Palestine for over a year, dickhead. You're the bullies, and this is your fucking wake-up call." End quote. And you know what? He's exactly right. This should be their wake-up call. The world is tired of their shit. And you see, this is all their fault in the first place. As Israel wages its wars all over the Middle East, and as Israel sends its U.S. war machine to do its bidding all over the world, they're creating refugees. They're creating a migration crisis. ستو بيترز قال لك دي كانت معركة متكافئة، ما كانتش في غزة، وهم اللي كانوا بادئين. Israel and its Jewish diaspora, which has its tentacles all over in every corner of the world, are constantly looking for an excuse to attack the people that they hate and then play the victim. And they've been allowed to do it. And this time is no different. This global octopus, this Jewish-Israeli network, is using government, it's using law enforcement, it's using the media to paint themselves to be the victims, to paint themselves to be on the verge of a genocide, to manipulate the rest of the world into letting them continue to do whatever the fuck they want, all at the expense of everyone else on earth. We have American reporters. We have American politicians right now going on TV, writing in papers, posting all over X all about how some kind of Holocaust has taken place in Amsterdam because a bunch of Israeli bullies got fucked up and found out. These guys were criminals, like so many of their people tend to be. They
They went into somebody else's country and committed acts of violence against people who they thought wouldn't fight back. But guess what? They weren't in the West Bank. They weren't in Gaza. They weren't going up against disarmed Palestinian women and babies or malnourished 6-year-olds throwing rocks at tanks. They were on an even playing field this time. In a street fight, on neutral ground, and they got their asses fucking beat. نفس اللي قاله زياش، ربنا يحفظه. قال لك المشكلة المرة دي ان هم ما كانوش مواجهة اطفال اللي بيرموا الحجارة ولا سيدات وبتاع، كانوا في مواجهة على ارض محايدة، فحصل اللي حصل. مواقع الرياضية، الصفحات على تويتر، كل بيتكلم ان هم اللي بدأوا وهم السبب. بدأوا ينزعوا العلم الفلسطيني وهتافات عنصرية، وانتهى بانهم يقولوا تحرير فلسطين، فلسطين حرة. فلسطين حرة. قال لك اليوم خلص بكده. بعد ظهر اليوم لعبوا في امستردام ضد اياكس، لكن الليلة الماضية سرق فريق مكابي العلم الفلسطيني الذي كان معلقا في احد المنازل، ثم تعرضوا للضرب من قبل مجموعات من الاشخاص القادمين على ما يبدو من المغرب والشرق الاوسط، وانتهى الامر باحد رجال مكابي في الماء واجبروه على القول فلسطين حرة، ثم ساعدوه في الخروج بعد ذلك الهتاف. حتى سكاي نيوز البريطانية مش العبرية اللي موجودة في الإمارات، لا سكاي نيوز الأصلية، عملت تقرير حذفوه. تقرير كان رائع جدا، حذف نتيجة الضغوط. قامت سكاي نيوز بحذف هذا الفيديو الذي نشره مراسلهم في أمستردام على تويتر دون تقديم أي تفسير علني. لقد قمت بحفظ نسخة منه يشرح الفيديو حقيقة بشأن مشجعي كرة القدم الذين ارتكبوا أعمال شغب عنصرية في المدينة هذا الأسبوع. ده سكاي نيوز مراسلها في أمستردام نشر تقرير حقيقي صادق زي كلام رئيس شرطة أمستردام كده. سكاي نيوز بعد كده حذفته بدون إبداء أي أسباب. سكاي نيوز حذفت ذلك التقرير اللي هو كان من على أرض الواقع. ده أهم ما جاء في التقرير لسكاي نيوز، التقرير المحذوف اللي بيحكي ماذا حدث. Violence in Amsterdam left at least 5 people injured and dozens have been arrested. But what happened? Supporters of Israeli football club Maccabi Tel Aviv arrived in Amsterdam ahead of their UEFA Europa League match against Amsterdam club Ajax. On Wednesday, social media videos verified by Sky News show Maccabi Tel Aviv fans tearing down Palestinian flags from outside of homes. Other social media videos appear to show residents chasing Maccabi Tel Aviv fans. بحق لا إله إلا الله، لو التقرير ده على سكاي نيوز عبرية اللي بتصدر من الإمارات كان ممكن يطلع، سيبك من ان سكاي نيوز حذفته بعد كده، ممكن تقرير زي ده منصف يخرج على سكاي نيوز عبرية أو العبرية أو الحدث العبرية. ممكن اسأل نفسك السؤال ده. سكاي نيوز الأوريجينال، الإسرائيليين هم اللي بدأوا. On Thursday, just before the game, crowds of Maccabi fans were filmed singing racist and anti-Arab songs. While a pro-Palestinian demonstration had been banned by the mayor over fears there would be clashes. Later that evening during the match, Israeli supporters appeared to disrupt the minute silence for Valencia flood victims with chants, whistles and fireworks. Maccabi fans were seen attacking locals as a police car can be seen driving by. People with Palestinian flags were seen marching on the streets. الكل يتحدث عن رد الفعل. سكاي نيوز الكل يتحدث عن رد الفعل، محدش بيتكلم عن الفعل الإجرامي اللي حصل اللي خلى ردة الفعل دي تحصل. 62 people, 5 were taken to hospital but have since been discharged. Israeli far-right ultras are notorious for their racism and physical violence. Dutch, Israeli and British leaders denounced the attacks as anti-Semitic and even referred to it as a pogrom. But their statements failed to mention the assaults by the Israeli hooligans against Dutch citizens.
قال لك ما حدش اتكلم، قعدوا يقول لك دي وحصل وبتاع، ما حدش اتكلم على الاعتداءات اللي بدأت ضد المواطنين الهولنديين. التقرير ده حذف من سكاي نيوز بدون إبداء أسباب، لكنه اتعارض. الإسرائيليين العائدين اعترفوا احنا اللي بدأنا ونزلنا العلم. ليه؟ احنا مش عارفين صراحة احنا عملنا كده ليه. הייתה איזה תקרית אחת שמישהו תלש, אני לא יודע מאיפה, תלש דגל פלסטין מאיזה בניין. בוא נגיד שלא זה מה שהצית למהומה, ולא מה זה לא מה שגרם להם להגיע אלינו בכמויות של מאות אנשים. لا يا حبيبي مش تنزيل علم. ادي تقرير سكاي نيوز بيقول لك من قبل المباراة والاجرام والهتافات والاغاني كلها عنصرية، واثناء المباراة رفضتوا الوقوف ناس ميتة بالمئات في اسبانيا، ناس واقفين دي احداث، دول رفضوا وقعدوا يعملوا صفارات استهجان. لا انتوا اللي استفزتوا الدنيا كلها. بريف اونهايمر عضو الكنيسة السابق قال لك احنا السبب في اللي حصل لنا في امستردام. אי אפשר לא להסתכל על התמונה המלאה, והתמונה המלאה היא שהאירועים האלה קורים עכשיו, הם לא קרו לפני שנה וגם לא לפני 5 שנים ולא לפני 10 שנים. ככל שאנחנו ממשיכים במלחמה בעזה וככל שאנחנו נלחמים בפלסטינים, אז לא רק האנשים שמתפרעים ברחובות מתחזקים, גם האירופאים שיושבים בבית ורואים טלוויזיה ורואים את תמונות ההרס מעזה ולא רואים שום תהליך מדיני אחריהן, ושהם רואים את התמונות שמגיעות ממה שאנחנו עושים גם בגדה, זה מחלחל. אם אנחנו רוצים שישראלים ירגישו לא רק בטוחים, רצויים בעולם, אנחנו צריכים לסיים את הסכסוך עם הפלסטינים כאן, ולא להמשיך לכבוש אותם ולשלוט בהם. أوفير أسباغ صحفية إسرائيلية في أمستردام قالت فين الشبك؟ فين كل الأجهزة من اللي حصل لنا في أمستردام؟ שמדינת ישראל לא מגנה עלינו יותר, לא בדרום, לא בצפון, וגם לא כשאנחנו טסים מחוץ לגבולות מדינת ישראל. אין לנו יותר לא אבא ולא אמא. אז את מצפה שאני אמלא את התפקיד? לא, שאתה תגיד לי מה אתה חושב. אתה מתאים. כן, אתה מכיר את הצבא מצוין. תגיד, אולי זה אנחנו נשמע לך מצפים יותר נורמלי? מדי. מה זה הדבר הזה? אין לנו יותר הגנה. איפה המוסד? איפה השב"כ? איפה המל"ל? קודם כל האירוע... לא מספיק מה שעברנו ב7 באוקטובר, שאנשים אמרו שמצלצלים ואף אחד לא עונה להם? האירוע באמסטרדם הוא ה7 באוקטובר של המל"ל.